بار دیگر درود میخونیم با تماشابینان. چون استاد گفته بودیم که چند سوال هست، میخوایم که با این سوال ها از سوال عجیب شروع میکنیم. میگوید که سوال همین است که اول زن گیریم یا بیزنس شروع کنیم؟ اول زن گیرن. السلام علیکم هموطنان عزیز گرامی. اول زن گیرید. شما باید که عمر تیز میگذرد، بیزنس ممکن که سر ساختن نتونید، ممکن که قرض بفرید، ممکن میشد کارتون، ممکن نمیشد و 5 سال 10 سال وقت میگیرد، جوانیتون میرد، بیزن موندید، گناهاتون زیاد میشد، راه بد بمیرید. اول زن گیرید. طبیعی وقتی که شما زن گیرید ممکن که به سبب همون با شرافت پای قدم زنتون در خانه شما برکت هم میبیاد و یا که به سبب کودکتون رزق عائله میبیاد. برای ما اول زن گیرید. شما آدم باید که همین سنجش ایمان آدم همین حساب وابستگی دارد که مثال بعضی چی تو همون چی به امکانیت نداره، نه که سخت که اعتقاد داری، ایمان به قوت داری، سخت خداوند میتید. برای همون زن گیرید. اول زن که گرفتید برکتش دیگه شما از راه بد میگردید، نیت نیقتی میرید، است جورابازی کم میکنید، بیکار خوشگیتون کم میشد، یک جوابگری حس میکنید. برای اول زن گیرید. بسیار خوب. چون آدمی زنگیر وقتی که زن میگیرد از پگاه علاقه کلا زندگیش دیگر می شود، فکرانیش دیگر می شود، رفتارش دیگر می شود. و حتی در یکی از سخنتان استادها می گفتند که رزق همسران با واسطه شوهر می آمده است. بله این همین خیلی یعنی که رزق و شاید هم گفتی شما هر فرزندو رزق همسر با واسطه شوهر می آمده است. و همون خانواده پیشرویش هم همون وابستگی دارد. این به حد وابستگی دارد. تمام بزرگان این گپ گفتن 1000 سالها درست این کردن در کار. زن گیرد آدم و فکر و خیالش برای ساختن عائلش زیادتر میشد، جوابگریش بسیارتر میشد. همین آدمی که زن ندارد 25 سال 30 سال اوج جوانیش ایکو و نه جوابگری حس میکند، کیم چه خیلی که عمرش میگذرد، یک دم این کمتر اینجا گذشت، کمتر و یا رفیقش قطعی کمتر، تماشای سیر و گشت قطعی کمتر، همین خیلی میبیند که از همسون و همسالش عاقم میماند. برای ما یک روز پیش زن گیرد آسانتر. ها بعضی آدم میگوید که وای امکانیت نباشد زن تربیت، زن است خوراندن پوشوندن، این گپ فکرای خامه. شما زن نگرفته یاد میگیره. قزاق‌ها یک وای دارن متل همین اسراش قطعی اومده خلقی گویم ده، متل خلقی چیغل خودمون بزرگ المثل خطلا. قزاق‌ها یک متل خلقی دارن که میگن قرض گیرو زن گیر، عمرت نگرزون، پول نداری امکانیت نداری، قرض کنو زن گیر. قرض میتیزه تو زن میموند، فرزندت کلوب میشه قبطت با و قدیمش همین خیلی نصیحت دادگیه که یگون بار همین زن معقول دو خوردی دلنگت قطع زن دو خوردی پول سببگار نشود که من توی کردن نمیتونم برای همون زن نمیگیرم، پول ندارم، پول یگون بار من سببگار نشد. چی که همین زن دلنگت دو خوردی زنگه، پول نداری قرض گرو زنگه، این به حد ضرور. این چیزا ما اکن خب 45 به 46 با اومدم انالیز کرده میبینم حیاتم این به حد درست. چون که جوانین میگذرد که میدوند بو همین خیلی زن میابی نمیابی، پول میابی کوخه بو همون خیلی زن دلنگت میابی و نمیابی، خوشبخت شدن میتونین این با خداوند میدوند این چیزا. وزیر سخن گفتیدو در جای خوانده بودم که با سخنی خدا راست نمیاد که میگوید خدا گفته است که البته عصبم خسته است خطا نکرده باشم. میگوید اگر به خاطر حلالیت به خاطر کج نرویت اینو آن زنگیر باشی تو قرض کن زنگیر، من به تو کمک بکنم تو از قرض خلاص میشوی. وعده خدایی بوده است. این بهتر است چیم خیانت کردن، ضرر کردن خود به. راستی سوال ها خیلی زیاد بود اما من بعدا به سوال دهنده ها تعجب میکنم که اینها برنامه چشمه امید رو تماشا نکردن، زیرا هر نفرایی که به سوال خود جواب نگرفتن از آنها خواهش میکنیم که برنامه چشمه امید رو تماشا کنن. در اینترنت هست. چون با تمام سوال هاشون یک برنامه جواب داده. تمام هر هفته. چون هر باری که برنامه رو تماشا میکنید یک دیگرگون با تماشا میکنید. این رو فهمش پیدا میشه. نفرایی که مثلا تماشا کردن میتونن مثلا دوباره تماشا میکنن، سه باره در بین مثلا یک ماه دو ماه میگذرد. وقتی که سفر میکنن الکی بینیش انسان دیگر شد، رفتار
қабулаш дигаргун мешавад, дигаргун мебинад. Бале, дигар чизҳо ҳар бор як нав ба нав мебинад, гарчанде як сухан аст. илм ҳамин хел аст. Илм ҳамин хел аст ки ман ҳамин китоб бошад ё ки ман ҳамин барномаҳои мо як сол пас тамошо кунад, бо дута сета чизи нав мегирад. Бо як сол пас тамошо кунад, бо дута сета чизи нав. Ва мумкин ҳамон записҳои мана 10 боре ҳам гӯш кунанд ки халқи мо бо фоидааш баъд бисёр ай. Савол чунин аст, коре ки мекунем барои мо писанд нест. Баъда мешавад нафаре кор мекунад, аммо ҳафсалаи корӣ надорад, аммо ба хотири маоши хубаш мегӯд хай тоқат карда кор карда истодем. Дар ҳамин мегӯд кор кунем ё на? Давом дар ин гуна вазъият чӣ кор кунем мегӯяд? Агар ки шумо кинои мана дидагӣ бошед, 1 миллион, 1 миллион, ман грузчик будам соли 96 рафтагим ба Москва, ҳеҷ ки намешинохтам, аввал грузчикӣ сар кардам. Як 4 маҳ бошад, зиёдтар ё таки 6 маҳ ман грузчикӣ кардагӣ. Яке вақт фаҳмидам ки ҳамин грузчикӣ қати ман ҳаётам дигар карда наметавонам. Баракат надошт пулаш. Кор мекунам, пул нест меша. Кор мекунам, милисаҳо мегиранд. Кор мекунам, намедонам куҷо мерад. Дар ҳамон синни соли 96 нигоҳ кунед ки як рӯзба ман мисол 50 сум, 100 сум, 200 сум кор мекунам, 600 сум бошад, агар 600 рубл, ҳамон вақт 625 рубл $100 буд. Як маҳ ба ман $300-400 меёфтам. Не ки ҳамон пул нест. Ако ҳамон вақт хона дар Хуҷанд, дар ҳамин Тоҷикистон $500-600 буд. Дар ҳамин Хуҷанд як маҳ ба пули хона ман кор мекунам. Не ки пул нест дар дастам. Баракат надошт, намедонистам куҷо мерад ҳамин пул. Агар каме қисмамо кинои мана дидагӣ бошед, як момент аст ки ман мебиём вай бригадир мана мегӯд ки Саид вот акашу либосота каш гир вай картошка бар. Ман гуфтам не. Ҳамон бригадир мана гуфт ки ба ту чӣ кор мекунӣ ба инҷи Россия? Ман гуфтам ман чӣ кор кардан ман ҳозир намедонам, не ки ман ин грузчика ман точно намекунам дигар. Ва гуфт ки ту ба чӣ хел зиндагӣ мекунӣ? Чӣ хел ту ягон коргар калом мешӣ чи? Хандид ба ҳоли ман. Ман гуфтам не, ман ин кора точно намекунам. Чунки ман вақт решение қабул кардам ки ман фаҳмидам ки ин кора кардан гирам, ин ранги вай барин, мазахӯрак барин, ин обман непуд, лож непуд. Ман ҳамон ба банд карда мемонад, умрам мегузарад, ёшим мегузарад, ҷавоним мегузарад, ягон ҳунари нав ёд намегирам. Нигоҳ кунед, ҳамин картошка холе кунӣ ҳамтам метонистам кума. Ё аробакашӣ ҳамтам метонистам. Ягон чизи нав ёд намегирам. Одам ягон чизи нав ёд нагирад, пеш намерад. Фақат барои шикам ман ҳайвон некохе. Ҳамин кор, любой коре ки одам мекунад, 5 та чӣ натиядага вай кора накунед. Якум ҳамон коре кунед ки ҳамин кор шумо ба сабабгор шад ки шумо шахси мукаммал шудан тоед. Ҳамон ҳунари худованд додагие ки таланте ки шумо ба ҳава реализация кардан тоед. Ин якум. ҳар як инсон ба худованд асобени талант додагиай. Ягон одам беҳунар дунёро пайдо намешавад, бесабаб пайдо намешавад. Ҳар як одам ба як таланташ ҳаст. ҳамон таланта ёбед. Наметонед ёфтам, китоби ман ёфта хунед. роҳҳои чӣ хел как найти свою сильную сторону. ёбед ва хунед. ин беҳад ёрдам мекунад шумо.